عجيب بابا هي الائي فون ڳري ڪونهي. نه ڇا ٿيو؟ پوء اڌ ڪلاڪ کان فون ڪيان پيو کڻي ڇو ڪونه پيو؟ مان تان سائين فون اٿي ڪپڙا کڻ وڃ بچائي ريج۔ السلام عليڪم بابا. وعليڪم السلام. سائين وقو پنهنجو اسان جا نه اي بچايا، اي ڇورا بچايا، هي قميص ابتي سبي اٿئي؟ اچھا ابتي ڪيل آهي. ها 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 بابا. بابا ڇا؟ هي وڳا ڀا سونو موڪليا آهن، منهنجو آهي انور جو آهي ۽ ڀا سونو جو آهي. ها وڳا سبڻا آهن. ها بابا، ٿيلهي کڻ، ٿيلهي کڻ بابا. هڪڙو هي در، ٻيو هي در، تنهنجي مرضي جتان وڃي پري ٿي. هي دڳي بڳي. سراڻي اسٽاف ته هيسي تائين آيو آهيان صرف توهان جي دڪان جي ڪري، هاڻي توهان واپس پيا روانو ڪريو. بابا عيد ۾ ٻڌاء، مون کي ٻڌاء گهڻا ڏينهن ٻڌاء. نه 7 8 ڏينهن پيا آهن. اسان وٽ هتي بابا جيڪي ايندا آهن نه مهينو اڳ ۾ ايندا آهن، انهن کي به اسين چوندا آهيون يار الله دعا ڪر ته الله ڪري صبح جي تو هينئر وڳو کڻي آيو آهين، هفتو 4 ڏينهن رهيا آهن، خالي 4 ڏينهن آهن، هاڻ وڳو تون کڻي آيو آهين، هاڻ تون اڃا ڇا سبان بابا؟ مون وٽ ڏس ٽائيم ڪونهي، وقت ڪونهي، آئون اڪيلو ماڻهو آهيان، آئون سبي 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 مڙو ماڻهو آئون تباهه ٿي ويو آهيان بابا. چلو ٺيڪ آهي پوء ڇا ڪنداسين. ٺيڪ آهي. سونو موڪليو آهي. ها. ڏي ڀلا، ڏي ڀلا. هاڻ يار هاڻ پنهنجن کي انڪار ٿا ڪريون ته به معنيٰ ناراض ٿا ٿين، ۽ تون به ڏس مون وٽ ڦڪي ٿي ويو روان، وري چوندين چاچا بچو اسان سان سٺو ڪونه ڪيو يار. گهڻو ميٽر آهي؟ آهن 7 ميٽر. 7 ميٽر. ڪپڙو ڪٿان ورتو اٿئي؟ ڀاء وٺي آيو. هي پوء اسان جي ٽيبل جو ڪپڙو ساڳيو ئي؟ ها ڪپڙو ڪٿان ڪونه مليو نه ڇا؟ کڻي معنيٰ غلط ٽائيم تي وڳو آئين بابا. 2 3 ڏينهن، 2 3 ڏينهن ته پهرين اچين ها. هاڻي ڏس اهڙا سٺا واسطا آهن پنهنجا، ان ڳالهه جي ڪري پنهنجو واسطو خراب ٿي وڃي هليو، هي سٺي ته ڳالهه ڪونهي. 7 ڏينهن اڳ آيو آهيان، اڃا ڪيترو اڳ اچان؟ بابا شابس اٿئي، درزي آهين بابا. ڪڏهن تون هينئر تون ڪنهن به درزي وٽ وڃي توکي جي هي وڳو جي رکون نه، آئون توکي 40 وڳا ٻيا سبي ڏيندس. بس ڪنهن به درزي وٽ تون وڃ، تون ايمانداري سان ٻڌاء رکندا؟ تڏهن ته توهان وٽ آيو هوس نه، مون کي خبر هئي ٻيو ڪير ڪونه رکندو، توهان رکندا. معنيٰ ڪونه رکندو نه، ٻيو ڪير ڪونه رکندو، ڪونه رکندا نه. ها صحيح ڳالهه آهي، صحيح ڳالهه آهي. ها هينئر ڪير رکندو بابا؟ سلوار قميص ته صحيح آهي؟ صحيح آهي، صحيح آهي. 7 ٽي صحيح آهي؟ 7 ٽي صحيح آهي. 7 ٽي. اڳ ۾ وٺان پر اڳ ۾ مون وري هي وڳو ورتو هڪڙو، پوء ڀاء وري ناراض ٿي پيو، چي وري ٻيو ٺاراء. ها بابا تو ته ڏاڍو چڱو ڪيو، پر هاڻ اسين واندا ويٺا آهيون، اسين ته واندا ويٺا آهيون، جيڪو ايندو اسين تنهنجا وڳا رکنداسين بابا، بک ٿا مرون نه اسين. ها جو تون وڳو کڻي آئين ان جي پئسن مان اسين عيد ڪنداسين، شرم ته تو ۾ آهي ڪونه. 2 هفتا اڳ اچي آئين ڇا ٿي پيو بابا؟ هينئر تون وڳو کڻي آئين، هينئر مون کان مون کي سچي ڪم جام آهي، آئون ڪم ڪري ڪري آئون ٿڪي پيو آهيان، هي ايترا وڳا پيا آهن، ان سڀني ۾ ڪڙا هڻڻا آهن. بس. اڳيان ماپ وٺي وٺ ڀاء. ڌاٻو ته نه هلائي نه ڀاء، هڪڙو ته دير سان آئين ٻيو ڌاٻو هلائي. ڌاٻو ڪونه پيو هلايان. سرا ڪپڙا استري تي ڏئي آئين؟ ها وڃان ٿو. ٿڪ ٿي جاتي بيٺو آهين، سويري مون توکي چيو نه ڪپڙا استري تي ڏئي اچ، ڪاڄ ۽ ٻيڙا بڻائڻ وڃ. سڄي رات اسان کي ويهڻو پوندو، سڄي رات اسان کي ويهڻو پوندو، ان کان پوء جيڪو آهي سو معنيٰ هي بابا هيڏي ماپ پيو ڪريان وري لاهي رک کڻ کڻ. سلوار سلوار تي ٻڌندو آهيان ته فيت لاء ڪيڏانهن وئي؟ هي بابا هي هي ري هي فيت تون ڇو کڻي ويٺي؟ تون ڪپڙا سبندي فيت کڻي گلي ۾ لڳائي ويٺو آهين. هڪڙو يار آخري ڏينهن ۾ آيا آهيون مٿان فيتون فيتون کڻي لڪائي ويٺا آهيو يار مڙي ته مشڪري پيو ڪرين. سلوار ٺاهي جل بابا هيٺ بيجي رٻڙ ٻڌندو آهين ڇا؟ اي جهلي بي جهلي بي. ها صحيح. پانچو سرن وارو ڪري ڏيان؟ نه نه نارمل صحيح آهي. يار هڪڙو توهان آيا هڪڙو توهان آيا دير سان مٿان فرمائشون پيا ڪريو. فرمائشون ڪون هو سرن واري ۾ ٽائيم لڳندو هي صحيح سبجي. اهو اسان جو ڪم آهي نه بابا اهو اسان جو ڪم آهي. ٽائيم لڳي نه لڳي اسان جو ڪم آهي، اسين سرن واريون سبندا آهيون، سڀني جون سرن واريون، هاڻي تنهنجي وري نئين فرمائش. ڪپڙو به ايترو ڪونهي، 7 ميٽر آهي. کڻ ڪپڙو يار، کڻ، مون کان ڪونه ڪپڙو ته آهي ڪونه، ڪيئن آيو ايندي؟ ڪپڙو کڻ بابا، ڪپڙو کڻ. هيڏانهن هيڏانهن هيڏانهن، هي سڄي ماپ ڪنهن ڪرائي آهي؟ تون ڪرائي آهي نه بابا. مون کي جي ڪپڙا نه سبڻا هجن ته بابا ماپ ڇو ڪريان؟ سڄي ماپ ڪئي آهي يار. هڪڙو توهان سان ڇا آهي، ننڍڙي ڳالهه تي خوب معنيٰ ڪاوڙجيو پيو يار. آئون ان ڪري ته آئون توهان جا وڳا پيو رکان، نه ته مون وٽ ته وقت آهي ڪونه بابا جو آئون توهان جا وڳا رکان. ان جي باوجود تنهنجو وڳو مون رکيم مون کي 4 ڏينهن، ۽ وري آئون ٿورو ته چوان ته ٿيلهي ويڙهيو ڪري بس همراهه ٿيو روانو. بس تون کارائين ٿو اسان کي ڇا بابا؟ رکيو. رکيو مون تي ٿورو ڪونه ڪيو بابا، رکيو مون تي ٿورو ڪيو ني. کڻ بابا کڻ، رکيو مون تي ڪونه ٿورو ڪيو ني. ڪپڙا آئون پيو سبي ڏيان، درزي تنهنجو آئون آهيان، وري رکيو وري ٺڳ ته اهڙي پيو ڪري قسم سان. سان يار هي ايتري صحيح آهي. قسطن تي پيا ماپ وٺن. بابا پوء ٺاهي کڻ، پوء قسطون آهن، اسين آهيون قسط ڪرائيدار آهيون. کڻ کڻ وڳو کڻ بابا، هل وڃي ٻئي ڪنهن کي چئو. تو اڳ ۾ چيو ڪير رکيو هئين ڪونه ٿو. هڪڙو اسين مهرباني ڪري رکون پيو قسطن تي يار. مڙئي ڳالهه کي ماڻهو هن سان ڪونه ڪندو، جتي ماڻهو مجبور هوندا آهن اتي مڙئي ڳالهيون ڪونه ڪندو آهي. هڪڙو تو منهنجو ٽائيم کوٽي ڪيو، هاڻ وري جيڪو مان هاڻ کڻان ٿو بس وڃان ٿو. پوء هيترو ٽائيم ڇو کوٽي ڪيو اٿئي بابا؟ ٽائيم کوٽي ڪري بس. هاڻ کيشا ڪهڙا، هي سامهين وارا يا پاسي وارا؟ پاسي وارا. ٻه هڪڙو سبرائي ڇڏ، ٻه تو جي توکي صحيح لڳي. ها پوء وري ناراض ٿيندا بابا مون ٻه کيشا چيا هڪڙو بس، هڪڙو بس، جي توکي صحيح لڳي ٿي سبي. پاڻ هڪڙو کيشو ڪونه سبندو. اي بچل وارا ڪپڙا کڻي آيا؟ ها پئسا ڏنو؟ ها پئسا کڻي آئي؟ منهنجو توهان ٻڌايو گهڻي ماپ ٿيندي ۽ پنهنجو گهڻي سلائي؟ 1200 روپيا، 1200 روپيا. هڪڙي وڳي جي؟ هڪڙي وڳي جي 1200 روپيا. چاچا صفا ائين نه ڪريو، توهان صفا لايو پايو هلو، ايترو ماپ جو بڻا. هينئر جيڪڏهن درزي 2000 روپيا وٺي نه ڏئي ڇڏ، سمجهي؟ 2000 جو ڪپڙو ئي ڪونهي 2000 ۾. ها ڪپڙو هاڻ تون هاڻ وٺي آيو نيلامي جو، اهو ايتري جو. نيلامي ڪونهي، ڀاء وٺي آيو. ها ڀاء وٺي آيو، ڀاء جهڙو ڪر آمريڪا مان وٺي آيو. ڀاء به ته گاڏي تان ورتو، هي جتان مون چادر ورتي آهي. چلو ٺيڪ آهي، مان سلائي جو ڀاء سان ڳالهايان ٿو، پوء پاڻ توهان کي ڏئي ويندو. ڀاء سلائي جو ڇا، هي ٽي وڳا مون کان ڪونه سببو آهي. پوء چلو توهان جي پٽ کي ڏئي ڇڏجو، پاڻ سبي. پٽ به کڻي مون وٽ آئي، منٿون مون کي ڪيون اٿئي، بلان مون کي ڪيو، تنگ مون کي ڪيو اٿئي، هاڻ وري ڪپڙا هلي منهنجي پٽ کي ڏيندين. اڳي مون سبي ڏنا. ڀاء اڳي مون سبي ڏنا، آئون سبندو ئي ڪونه آهيان نه، مون وٽ ڇا جي لاء آيو آهين؟ کڻ هلي نڪر، وڃي پٽ کي مون واري کي ڏجين. نه توهان وري ٿورو پنهنجو ڪم ڪار ۾ لڳا پيا آهيو نه، ٻه ڄڻا هوندا. ها آئون ڪم ڪار، هي فضول ڪم ڪم آ، سوير کان وٺي هي ماپو واپو ويٺا، هي مون فضول ڪم ڪيو آ. پوء تون کڻ وڃي منهنجي ڇوري کي ڏي، هل نڪر، هل منهنجي ڇوري کي ڏي، هل نڪر هتان. پوء رکيو ٿا ڇا هڪڙي پاسي ڳالهه کي ڪريو. بابا هتي پيا ته آهن. اچي باقي ٻه ڀائرن جي ماپ شام جو. هاڻ وري ٻه ٻيا ڀاء يار، ٻه ٻيا ڀاء. هڪڙو تنهنجي ماپ الائي ڪيئن ڪئي، وري ٻه ڀاء، هي تنهنجو هڪڙو وڳو مون کان الائي ڪيئن رکبو، ٻن کي ڇڏ، هي ته هٿ ٿو ٻڌان. يار مون تي رحم ڪر، يار مون تي رحم ڪر، آئون درزي آهيان ڀاء، تنهنجي گهر جو پٽي والو ڪونه آهيان. هي به وڳو، هو به وڳو، هو به وڳو، هڪڙو وڳو رکندو ٻيا آئون ڪونه رکندو. ڳالهه آهي صاف، تنهنجي آهي مرضي. چل پوء آئون ڏسان ٿو ڀاء سان ڳالهايان. ڇا ٿو ڏسين بابا، ڇا ٿو ڏسين؟ ڏسان ڪجهه ڪونه ٿو، بس وڳو توهان رکو. وڳو ته پيو آهي بابا، آئون وڳو جي مونکي نه کڻڻو هجي اڇلائي ٻوٿ ۾ هڻان ها، پر رکمان وڳو آئون کڻان ٿو. بس ٺيڪ آهي. بابا ڪي هوندا آهن سمجهي ويندا آهن، ڪي تون جهڙا هوندا آهن نڪ جي ڏاڍائي ڪري وري به بيٺا هوندا آهن. ماشاءالله ماشاءالله. سمجهدار ڪو ماڻهو هجي نه سمجهي وڃي ها، پر تون ڳالهه ڪونه سمجهي ڀاء، مون وٽ وقت ئي ڪونهي پٽ، هي کڻي وڃ.